وزیر اعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی نے تربت شہر کا ایک روزہ دورہ کیا۔ وزیر اعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی، نیشنل پارٹی کے سربراہ، سابق وزیر اعلیٰ اور رکن صوبائی اسمبلی ڈاکٹر عبدالمالک بلوچ کی رہائش گاہ پر ان کے بھائی کی تعزیت کے لیے پہنچ گئے۔ اس موقع پر صوبائی داخلہ میر ضیاء لانگو، صوبائی وزیر منصوبہ بندی میر ظہور بلیدی، ایم پی اے میر اصغر رند، ایم پی اے برکت رند، کاروباری شخصیت ساجد اسحاق دشتی، آئی جی پولیس بلوچستان ان کے ہمراہ تھے۔ کمشنر مکران سعید احمد عمرانی، ڈپٹی کمشنر کیچ اسماعیل ابراہیم، ایس ایس پی کیچ ضیاء الحق مندوخیل سمیت دیگر بھی اس موقع پر موجود تھے۔ وزیر اعلیٰ سرفراز بگٹی نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہا۔ کندے سری ٹاک تمش ہے کہ کوئی بھی کانفلکٹ است، ہما اگر ڈائیلاگ ءَ گوں ریزالو بی، تو ایشی ءَ جوائیں شے نیست۔ لیکن اگر ڈائیلاگ ءَ گوں ریزالو نہ بیگ ءَ، یا کہ ڈائیلاگ کرنے واسطہ تیار نہ، چک اسٹیٹ آف پاکستان، گورنمنٹ آف بلوچستان ہمیشہ تیار ہیں ڈائیلاگ واسطہ کہ ڈائیلاگ پہ بی۔ بٹ اگر کسے تیار نہ ڈائیلاگ واسطہ، تو مئے گورا کانسٹیٹیوشنل ذمہ داری ہے کہ ما علاقہ ءِ امن و امان، مخلوق ءِ، ہما کہ مئے شہری استا، ہمائی امن و امان ءِ ذمہ داری، جان، مال، عزت ءِ تحفظ مئے ذمہ داری ہے۔ اور ما ہما ذمہ داری ءَ کبھی کوتاہی ءَ نہ لوٹوں اور نہ کنوں انشاءاللہ تعالی۔ جہاں تک ملیٹنسی ءِ اپروچ ہے، یقیناً کائنیٹک اپروچ کہ است ہے، ہما آپریشن ءِ اپروچ کہ است ہے، ہما یار سمارٹ کائنیٹک گوشاں۔ ہما ہندا، ہما کہ ملیٹنٹ آں، ہما کہ ہتھیار زرتگاں، ہما کہ معصوم مخلوق ءِ قتل و غارت ءَ کنگا، ہما بلوچ کہ است ہیں، ہمائی قتل و غارت ءَ کنگا، معصوم پنجابی مئے باہوٹاں، مئے مہماناں، ہمائی قتل و غارت ءَ کنگا۔ یقیناً ہمائی خلاف ءَ حکومت اور گورنمنٹ اور ریاست کہ است ہیں، آ ایکشن ءَ ضرور بکنت۔ لیکن ایکشن باز پریسائزڈ بیگ چاہیے۔ ہمے واسطہ ما ایشی ءَ گوشاں کہ سمارٹ کائنیٹک اپروچ بیگ چاہیے کہ ایگزیکٹ ہما کہ معصوم مخلوق ہے، ہما خلاف افیکٹ مہ بی۔ اور آئی حل کہ است ہے، آج کل ٹیکنالوجی ءِ دور ہے، اور آئی حل ہمیش ہے کہ سمارٹ کائنیٹک بی، ہما کہ آپریشن ہما ہندا بی کہ ہما مسکرینٹس ءِ کیمپس آں، ہما کہ ہتھیاراں زرتی آں، ہما معصوم مخلوق ءِ قتل و غارت ءَ کنگا، یقیناً آئی واسطہ کوئی رحم نیست ہے۔ مسنگ پرسن ءِ ڈائسی سبجیکٹ ہے۔ دو کہ یک مردمے اگر مسنگ ہے، آئی جسٹیفیکیشن نہ ہے، لیکن حالات کہ استا ہما ہمے رنگا بوتگاں کہ اے سبجیکٹ کہ استے نی باز پولیٹیسائز بیتی ہے۔ اور ما سمجھاں کہ ہما مخلوق کہ جینوئن مسنگ آ، سیلف ڈساپیئرنس اور انفورسڈ ڈساپیئرنس آ یقیناً فرق ہے۔ لہذا اے سبجیکٹ کہ استے باز ڈبیٹ لوٹی، پازیٹیو ڈبیٹ لوٹی اور آبجیکٹیو ڈبیٹ لوٹی۔ ہما ڈبیٹ پارلیمنٹ ءِ اندرا بیگ چاہیے، ہما ڈبیٹ کہ استے ہما یہ لیڈ پارلیمنٹ اگر بیگ چاہیے۔ نی ما انشاءاللہ تعالی اے حکومت سازی عمل مکمل بوتا، ما پیشا دے اعلان کرتا کہ ما یک کمیٹی ہے، پارلیمنٹری کمیٹی ہے ٹائنو کہ بلوچستان ءِ مسائل چکا سیر حاصل گفتگو بی، کوئی تھنک ٹینک تیار بی کہ آخر حل چے۔ یک وٹے وائلنس ہے، ہما وائلنس ءَ گوں شما وقت گندے، ہمکر بلوچ کہ استیں، آ جنگ ءِ توکا نہ برتگاں کہ ہما کر اے بی ایل اے ءَ سرمچار کرتو اور آہاں ہما مشن داتو، اے خودکش ءِ مشن داتو، ہما کر بلوچ ضائع بیتا۔ نوجوان بلوچ آئی مائنڈ پولوٹ کرتش۔ آیا جنگ ذریعہ، وائلنس ذریعہ اے بلوچستان آزاد نہ بی؟ جنگ ذریعہ بلوچستان ءِ حقوق نہ ملا۔ حقوق پارلیمنٹ کہ استیں، ہمیشہ مئے حقوق ہرچی کہ استا، چاہے بلوچستان صوبہ بوتا، آ مار کیا داتا، مار پارلیمنٹ ءَ داتا۔ 18تھ امینڈمنٹ بیتا، کیا داتا، پارلیمنٹ ءَ داتا۔ لہذا اے وائلنس کہ استیں، وائلنس مسئلہ حل نہ۔ ما ظہور بلیدی صاحب، میر اصغر رند صاحب، میر ضیاء لانگو صاحب، برکت صاحب اور مئے سنگت میر ساجد دشتی صاحب، ما کل سنگت حاضر بیتوں۔ خالصتاً ڈاکٹر صاحب ءِ مزن برات ءِ فوتگی اش کت ہیں اور ہمائی واسطہ آتکو فاتحہ واسطہ۔ یقیناً تربت کہ استیں آ باز اہم ہے، ڈاکٹر صاحب مئے محسن بیتا اور مئے حاضری دیگ مئے فرض ہے۔ آئی رندا بلوچستان توکا شمار معلوم ہے کہ حالات انتہائی خراب ہے اور چاہے کہاں گورننس ءِ ماحول بی، چاہے کہاں لا اینڈ آرڈر سچویشن بی اور بالخصوص کلائمیٹ چینج کہ استیں، آ کل علاقہ افیکٹ کریں۔ لہذا آئی واسطہ گورنمنٹ آف بلوچستان کہ استیں آ پالیسی ءَ جوڑ کنگے، فیڈرل گورنمنٹ ءِ شراکت ءَ گوں۔ انشاءاللہ ما اے بلوچستان ءِ گورننس ءِ معاملات کہ استاں، ہما کہ مئے قسم پرسی اور ہمائی لافا، ہما لمیٹڈ ریسورس لافا، انشاءاللہ تعالی ما بہتر کنوں۔ تربت پریس کلب واسطہ ما 50 لکھ ءِ گرانٹ ءَ انشاءاللہ فوراً اپروول کنوں اور یک ایم پی ایز یاہن بھی انشاءاللہ پی ایس ڈی پی لافا نوخیں پریس کلب ءَ جوڑ کنوں انشاءاللہ۔ تربت پریس کلب کے سینئر صحافیوں نے پریس کلب کے مسائل سے متعلق آگاہ کیا۔ انہوں نے تربت پریس کلب کے 5 ملین گرانٹ کا اعلان کیا۔ اس موقع پر نیشنل پارٹی کے رہنماؤں سابق سینیٹر کہدہ اکرم دشتی، واجہ ابوالحسن، سابق صوبائی وزیر لالا راشد دشتی، نیشنل پارٹی کے رہنما میر حمل، بجار بلوچ، ایڈووکیٹ ناظم الدین، مشکور انور، محمد جان دشتی، نیشنل پارٹی کے ضلعی صدر یونس جاوید، انجمن تاجران کیچ کے صدر اسحاق روشن، ڈپٹی سیکرٹری اعجاز چوسکی سمیت دیگر رہنما موجود تھے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔